بارکھان ویل ءَ پد بازیاب بوتگیں گراناز ءُ آئی ءِ چک کوئٹہ ءِ جوڈیشل مجسٹریٹ ءِ آمدگس ءَ پیش کنگ بوتگ اَنت۔ جوڈیشل مجسٹریٹ ثمینہ نسرین ءِ آمدگس ءَ زالبول ءُ چکانی بیان قلمبند کنگ بوتگ اَنت۔ آمدگس ءَ بازیاب زالبول ءُ چکانی ڈی این اے ٹیسٹ کنائینگ ءِ کڈنی داتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ بارکھان ویل ءِ اثرمندانی کہول ءِ ننداک ہلاس کنگ ءِ جار جتگ، ماہل بلوچ ءِ معاملہ ءَ قانون ءِ درچ ءَ کاروائی کنگ بوہگ ءَ اِنت۔ ماہل بلوچ ءَ گوں آئی ءِ مات ءَ گند ءُ نند کنائینگ بوتگ، ہما مقصد ءَ ننداک جنگ بوتگ آ پورا بوتگ۔ اگاں ضرورت بوت، سرکار وتی رٹ ءِ برجم دارگ ءِ واستہ گامگیج الم ءَ زوریت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ گوادر ءِ زر گوادر ءِ سرا قابضیں دزاں ٹرالر مافیا ءِ ٹھیکہ ءِ سرا داتگ۔ ما وتی دور ءِ سرکار ءَ 1.5 ارب کلدار ءِ تربت شہر ءِ نقشہ بدل کتگ، بلے گوادر ءِ نام گپتگیں نمائندہاں گوستگیں 15 سال ءَ گوادر ءِ یک لنک روڈے ہم جوڑ نہ کتگ۔ ٹرالر مافیا دریاوردانی روزگار ءُ ماہیگی نسل تباہ کنگ ءَ اِنت۔ کیچ ءِ دمگ دشت ءَ مزن بند ءِ آپریشن ءِ نیام ءَ جنگ بوتگیں مردم پجار پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ۔ اسپتال ءَ ٹیچنگ اسپتال ءَ آرگ بوتگ ءُ آہانی پجار بوتگ ءُ آپریشن مزن بند کوہی دمگ ءَ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ما گوں I am F ءِ معاملہانی گیش ءُ گیوار بوگ ءَ 10 روچ لگی، سرکار I am F ءِ ترندیں شرط ءَ لاچار بوتگ ءُ منتگ اَنت۔ داں وہدے کہ ما وتی لوگ ءَ شر نہ کنیں، کس مارا کمک نہ کنت۔ بینکنگ کورٹ اسلام آباد ءَ ممنوعہ فنڈنگ کیس ءَ پی ٹی I chairman Imran خان ءَ 28 فروری ءَ پیش بوگ ءِ فرمان داتگ۔ بینکنگ کورٹ اسلام آباد ءَ عمران خان ءُ ایدگرانی ہلاف ءَ فارن فنڈنگ ایکسچینج ایکٹ ءِ درچ ءَ ممنوعہ فنڈنگ کیس گوشدارگ بوتگ۔ موسمیاتی بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ 3 روچ ءِ جیل بھرو تحریک ضمانت دو تحریک ءَ بدل بوتگ۔ عمران خان ءِ جیل بھرو تحریک ءِ سوشل میڈیا ءِ سرا بیان ءَ محدود ایں۔ ہمک شہر ءَ 200 مردمانی دزگیری دئیگ ءِ دعوی کنگ بوتگ ءُ 3 روچ ءَ پد ہم تیوگیں ملک ءَ 200 مردم ہم دزگیر نہ داتگ۔ رحیم یار خان ءَ موٹروے M5 ءِ سرا ٹریفک ویل ءَ 13 مردم بیران۔ ہالانی ردا تیز رفتاری ءِ سبب ءَ بس، مسافر وین ءُ گاڑی ءَ وت مہ وت ڈیک وارتگ۔ چریشی سبب ءَ 13 مردم بیران ءُ 20 ءَ گیش ٹپی بوتگ اَنت۔ لاش ءُ ٹپی نزیکی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پاکستان I am F ءِ شرح سود 2 درسد گیش کنگ ءِ شر منتگ ءُ ہزانگ ءِ وزارت ءِ واکدارانی ردا پاکستان ءِ پالیسی ریٹ ءِ 2 درسد داں گیش کنگ ءِ سرا تفاق کتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ ردا I am F ءِ واکدار ہمک نکتہ ءَ گوں تفصیل ءَ چار ءُ ٹپاس کنگ ءَ اَنت۔ کمشنر کراچی ءَ درستیں ڈپٹی کمشنرز کڈنی داتگ کہ شہر ءِ نہادی ءَ شپ ءِ 8:30 ءَ بند کنگ بہ باں۔ لین ءِ بحران ءِ گرودار کنگ ءِ واستہ بنجاہی سرکار ءِ کڈنی ءِ سرا کراچی کمشنر درستیں ڈپٹی کمشنرز نمدی نبشتہ کتگ اَنت۔ نمدی ءَ گوشگ بوتگ کہ شاپنگ مال ءِ نہادی شپ ءِ ساعت 8:30 ءَ بند کنگ بہ باں۔ گوادر ءَ RCD council ءِ چیردستی ءَ ہشتمی کتابانی میڑہ دومی روچ ءَ ہم برجاہ۔ مراگش ءَ جتائیں بنگپانی سرا سیشن بوتگ ءُ نامداریں سیاسی سروک، ادیب، دانشور ءُ زند ءِ ایدگہ پڑ ءَ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ اے درگت ءَ ملک ءِ جتائیں دمگاں اتکگیں پبلشرزاں کتابانی اسٹال جتگ۔ گوادر ءَ GDA ءِ نیمگ ءَ چاکر اعظم رند ءِ مجسمہ ءَ مک کنگ بوتگ۔ ڈائریکٹر جنرل گوادر ڈویلپمنٹ اتھارٹی، ڈائریکٹر جنرل ءِ نیمگ ءَ چاکر اعظم رند ءِ مجسمہ ءَ مک کنگ بوتگ۔ چاکر اعظم بلوچ راجدپتر ءِ یک جوانیں جاہ ءُ مقام ءِ واہندے۔ آ 1468 ءَ بگر داں 1565 ءَ عیسوی بلوچستان ءِ ءُ بلوچانی مزنیں سردارے بوتگ۔ کلات ءَ ٹرانسپورٹرانی جیڑہ 5 ماہ گوزگ ءَ پد ہم گیش ءُ گیوار نہ بوتگ۔ کلات ءَ بس اڈہ نہ بوگ ءِ سبب ءَ ٹرانسپورٹر اڑ ءُ جنجالانی آماچ اَنت۔ مسافرانی واستہ ودار جاہ ءُ لیٹرین ءِ انتظام ہم نیست اِنت۔ چریشی ءِ سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر دوئیں پریشان اَنت۔